ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎማዓት ንሪኦ ኣላዕልና ካብ ኣምላኽ ትመፅእ ዝብል እዩ መዝሙር 75 ካብ 1 ክሳብ 7 ዳዊት ዘማራዩ ዳዊት ነቢዩ ዳዊት ከዓ ንጉስ እዩ እንታይ ተዛሪቡ ብራኸ ትመፅስ ኢልካ ላዕልና ትመፅስ ሰሜን ደቡብ ምስራቅ ምዕራብ ስለተወናጨፍካ ይኮነት ብፍላይ ነተን ክልተ ዋትኮ ጫፍ ናይ ምድር ጠቂስ ይሆን ኣሎ ብከምኡ ይኮነ ትመፅእ እዚ ማለት ክትብርኽ ኣይትዕለበጥ ብዙሕ ግዜ ደቂ ሰባት ንሕና ሽምና ክንዕብዮ ኣገልግሎትና ክንዕብዮ ሓዳርና ክንዕብዮ ኢኮኖሚና ክንዕብዮ ንፅዕር ኢና እዚ ከዓ ሓቂ ኣብ ኩሉ ሰብ ዘሎ ነገር እዩ እግዚኣብሔር ግን ባዕሉ ንእያሱ መፅእታይ ዝዎ ንሽምካ ኣነ ክዕብየ እየ ንሙሴ መፅእታይ ዝዎ ንሽምካ ክዕብየ እየ ንኣብርሃም መፅኡ ንሽምካ ክዕብየ እየ ኣረብ ዘፃእስቲ ብኣምላኽን ብሙሴን ኣመኑ እዩ ዝብለካ ናይ ሰባት ሽም እግዚኣብሔር ክዕብዮ ይደሊ እዩ ክልተ ዓበይቲ ነገር ክጥንቀቅ ይግበኣልና እዩ ንሕና ባዕላትና ክንዕብዮ ንሽምና ንቃለሶ ቃልሲ ንዋግኦ ውግእ ንዛረቦ ዘረባ እናውደቐና ክመፅኡ ሓደ ካልኣይ እግዚኣብሔር ክትነግሱ ሽምኩም ነገርኩም ክዓቢ ኣፍ ደገታት እንተኸፊቱ ደገታት እንተኸፊቱ ማዕፆታት ተተራሒም ኣብ ግዜ ሕማቅ ከለኹም ዝበደለኹም ሰባት ሕነ ንምፍዳይ ከይጥቀሙ ተጠንቀቁ ኣምላኽ ደገ ድሕር ከፊቱ ንፀላእት ክሓፍ ንምባል ኢካ ትጥቀመሉ ቤሪ ሲሪስ ሰለስተ ተጠቕሰበኩም እዩ ሳሙኤል ኣብ ቀዳማይ ሳሙኤል 15 ቀዳማይ ሳሙኤል 16:17-18 ሳኦል የጓየሉ ኣብ ዝነበረ ግዜ ብዙሕ ኣጋጣሚታት ረኪቡ ሳኦል ንዳዊት ኣጋጣሚ ሲኡ ንበር መንደቕ ኣጋጭቆትለ ክልተሻዕፈትኑ ካልእካ በረኻ በረኻ ጦር ሒዙ ኣሳጉጎ ዩ ተኸደራት ገይሩ ሓንቲ ዕድል ኣይረኸበን ዳዊት ግን ንሳኦል ቁፅሪ ዘይብሉ ዕድል ረኪቡ ክሸይን ከሎ እግሩ ክኸድን እዩ ዝመፅሓፍ ቅስ ከይተረፈ ዳዊት ኣብ ታሕቲ ነይሩ ሰይፊ ሒዙ ድሕሪ ብዙሕ ምስከድኣታ ሳኦል ኣቦይ ቀትለካ ትዳ ሴፍ ምሳይ ነራ ሽን ከለ ካብ ትሕት ነይሩ ኢሉ ዕድላት ረኪቡ እንታይ ግን ብል ነይሩ ንቆቦ እግዚኣብሔር ኣይትንክፍኒ እንዳኽበሮ እግዚኣብሔር ነቲ ኣብነር እንታይ ድዋ እታ ኣብነር ክሸይን ከሎ ሳብ ታሕት ነረ መቆረፅ ኮ እግሩ ዶይትሕልዎ ግዲ ኣቐዲምካ ትሽንቲ ቤድ ትፅርዮ ነበርካ ዓይነት ኢሉ ሓላው እዩ ነቒፉ እንታይ ብል ነይሩ ዳዊት እዚ ቆቦ እግዚኣብሔር እዩ ማለት 4 ዓመት ይገልግል 2 ዓመት መንፈስ 38 ዓመት ብስጋ ይኹን እምበር ኣነ ከኽብሮ ኢሉ እግዚኣብሔር እንታይ ከም ዝገብሩ ትፈልጦ ዲኹ እግዚኣብሔር መፅኡ ኣብይ ኣንጊስዎ ኣብ ይሁዳን ኣብ እስራኤልን 7 ዓመት ኮንጊስዎ 7 ዓመት ኮንጊስዎ ፀላእቱ እንዳበቀ ዮሴፍ ገፊዖሞ ኮዮም ኣሕዋት ዓልዮሞ ኮዮም እስሪ ቤት እትዮሞ ኮዮም ብገንዘብ ሸጦሞ ኮዮም ናብ ጶጢፋር በሊ ኮዮ 2 ዓመት ቤት ማእሰርቲ ሓሊፉ ኮዮ ናብ ንግስና ስመፀ ግን ኣብ ዘፍጥረት 50:20 እንታይ ኢሎም ኣጨንቁ ሕነ ይፈድዩኩም ምክንያቱ ኣምላኽ እንድሕ ደጌታት ከፊትልካ ልዕልና ተኸፊትልካ ንፀላእትካ ንምስሳያ ክትከውን ኣለዎ ሕማቅ ንዝገበሩካ ንክትሳያ ትከውን ዘለዎ እግዚኣብሔር ከምዝሎም ክኸውን ንዓኹም ክህሉ ዝምፅን ኢልዎ ብልዑ ስተዩ ተኸደኑ መሬት ከዓ ንኢሉ ጌርሽም ኮፈሉ ዕረፉ ቸክሉ ነቶም ክፉእ ዝገብርዎ እዮ መጨረሻ ንብረቱ ኸይዱ ሰበይቱ ኸይዳ ይዕረቱ ኸይዶም በይኒ ዩ ተሳቂ እዩ ኣብዘን 9 ወርሒ ሰብኣዩ ዘባጨወሉ ቶም 3 ሽማግለታት ዕርክት እዮም ኣብ መጨረሻ ኣምላኽ ክባርኸ ከሎ እዮብ 42:10 እዮብ ስለፈተው ስለቶም ሽማግለታት ፀለየ እግዚኣብሔር ካብ ብዓፅ ፍኪሩ ክሓሰኩ እዩ ዝብለ ሎሚ ብለኩም ኣለኹ ብራኺ ካብ ኣምላኽ ጥራ ኣምላኽ እንድሕር ኣደይብኩም ዓለም ሙሉእ ዩኤን ዋላ ይላዓለኩም ከውርደኩም ኣይክእል እዩ ባዕልኩም ተደይብኩም ግን ሓደ ህፃን ክውርደኩም ይኽእል እዩ ከም ባንዴራ ዓድና ሳ6 ትወርዱ ትድቡ ሳ9 ትወርዱ ከምዝበሉ የማና የድኩም ኣልኩም ከቢር እየ ኣይወርድ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ
مو زاني أملاخ صدقت رايب كما أملاخ تري إن خاب كنت بخميكن كبلا قال شو عتنت بخ زارب كم زي كون أمو تحنت دخونت نجر جن كزاربك قطر حدا هاي ما نتاو سب مخان هاي ما نتسب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي زات صدق زي أيتهو بكانيا أنا إمنت علني هاي ما نت علني إذا حزية دلوا خو إمنت هاي ما نتنجن أبكر ما أملاخ صدق هو بن أيكلني هل أتونا بتفعل بيت إمنت هاي ما ندلوا سبعة أيكلني ناتو ونقول له هان سلسة معرف كاب حدا صع شو دشته نهاية ما نت مرحي نهاية صح كل اسمه مهر نبيوس مس أنت إلو يس كرسوس كام ماين كام من فسن تري توليد كا بزح سك هذا لخا من قصة سماك أي تأتو أيت خلني خا كتري أيت خلك تأتو أيت خليه سام بدو كلاين نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة أي تجبر أو كنا أملاك قبل أوه نأملاك صدق هو بالناقن أيكلني قبرها ورد أسرع ركاب حد خص أربعة حد كرنيولو شموس جبار سنة نيريلو مسح كورس ندخاتاتي مزوت نيريلو أملاخ تتجبر النجار تقبلوه من قصة ما يك توصل زيك الجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سال ساينة تبي أصلت أن سلزلنا أبناي بيت مرت خون أبصرح خون أبصرح علم خون خل أبهاي ما نتوصلت أن خون خل أصلت أن مهلونا نتاني أملاخ تلك أيه بنا من قصة أملاخ يتونا إذا بقولكم خم جبرها ورد عصر عبراك واحد سك أربعة أو كرنيروس بعصلت أن يريز بلكم جين من قصة أملاخ كأبتني أملاخ تلك قبل كأيت خاله روماو سباعي كأمات وش من عبارة فرسي دشة قال لكم تروماو سباعي نيوستا دي قبلنا بسماعي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنا مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرا خور واستوات قبر خيل خون أب زحت أرهوت من قصة سماعي كأتوكاني أملاخ تلك هو بكاجنا كأدني ماركوس عصر يعرف رأيه خب حموشة جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عبد نسوله عند حزن خدي يزبلك يسوس تحرق تزار برأيه أب هاب تمزو كله جنزب زلوم هابتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كله خمسة خدي سباعي من قست أملاخ كم زي أتو نقركم على خلو قدسان حموشة ينتبي إنه بلون نحنا معالتي فردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي ويمس موتنا شو إيش أودي قال الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو مسح كل سوين قال له هانس حام شيء معرف شاد شيء معرف تأيد بالكزارب كله بقلت إيه ودي زل وهو هو تعلو وين قال له هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لجن قطع عملاخ قبل علينا برمبر نهي هو تكتو أيري أنا وين قال له هانس حام شيء عشان أربعة تنك ساعة عشان حام شين قال يسمع بتلا أخن إذا أمن نزل علم هو تعلاته تدي سمع عني عليه سمع بذل آخر نزأ أمن عزل ألم يوت علاته دحرت زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن جن درو تفريد ولو وانجلو خان سلسته كعسرت حمشة سبع عسر شوعته بود زي أمن حكي تفريد ولو حدا معلتي كنا أبزو خلصي تعدلت النوع زبلس أبزو خلو تفريد ولو ما عدل على ود هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أيمن نعزي أبير بيتسب سمع نزبلكم بملؤكم نأملح عين تصدق ده خم يكير لهن قبل أن خل أستوى علته لكم عن توي تقدامي سريح كاتم تأ مزوم تصدق أنا دبها له خدا تبو مزوم تصدق سنة يزقبر خد تبو كابسب نسب توادير تحري حيش خون سلزيم تصحق رسالة ونايسب تصدقي أنت هاي الوقت زي أبير أبزم درست تقبر تصدقي الوقت زي أبير يسمعه يري أخا عسبه خالوه من قست سما يد أكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك رب رحان تقومي تقولو لك كأتوا كايك إلنيو أو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دا أنامو أو قد سكاخ تقرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطو خم زي كأل بسان ناي تقبارو خوانا بناتو من كسر آسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريام سلامي قبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشن قايد سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحو قدميقا أيت برهن كواختونا وكدمي سورياتا يكونان أو ماي جاد
كوخب كمان أبقى ميتصريتي كونتين لك برهانات بمولة زادي مقندر رأي أخوانا كريم تصغطي كونان يعني انتك زي أبير حقيات نمرأي تصريحاتين أين أي سب أين أي سب كوينة أين أي سرنا يتقيرنا أي تخيني خمان قصة أملاك تاتو المنطقة داني أملاك صدقة رأي دوتوكا تاني أملاك صدقة خدا أغمي كنكبلا زي أدوالكو يسوس وانجلو هانس عصر تربعة شدي شخم زيلو أنا من قدي حقي هوتي بزي بقى كأتوا دخل سب بزنوغركم بمولو كأتوا دخل سبيل لني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عصر تحدي إسران شمونتن أتو متتسعرو أنت هيك نقبر نتسعر من قصة سمعك تأتو أنت هيك تقول تسعرو سرك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعرو زلهم أي كأني لو نابعي نوع مجمري أنا خبرفكم سلوزي قبرها وراء أربعة عصر تغلطة بقوقو كن دحن إن خال أبتحت سماي نخال أي توهب نمو نخال تبل قال كتو أتبل مدحن بحدا خال كتو يلبون سلوزي إجزي أبي ربو ناتو تصدق أن من هو نودو هي وتايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملعق تخري يخلو تا ابدق سماي ناي ابو تصدق لك كاديو اذا ناي ابو تصدق خن من هو نودو هي ونا مدري نستقبل لك كذبل هبل لي لو لما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليخم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول قويتا يسوس يمسك نكالو قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنياي يناخه نسغاس لي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو قلب يامن بافيكا يمسكرالو قويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانه داغم توليد حتي فطرت كوينه بسم يسوس آمين زغبر كاز باملاخ يسوس كريستوس ارتولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطات لو مشت كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزدالو واتمت فرحات زبهات إيو ألام لأخ مسرد جن نفرحات نايق الزارة اسمال سألوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو تاريخ كازوه كاين نايقا لو صلاتو دكتن أب قمتيتو نقدميت كي تخييد ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زيب دالو واتمد ناي فرحات قن هزب أملاك نتازوه تقولي ما قدي ألو ما تحاك الزارب كلهم كدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقاي ترائي دمتسئلو ناساقي زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات أوتيا تبارورو مالت فتسمت الملئت اني أملاك فقر تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعم من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان من السيطان زلك كفلات أكونان يزبلووي كناني أما تحال قدوس كالاي قرنطو صالة شدشته موسيا زقل قلوز نبرا أقل قلو تنحقاقات بمولان كناني خمز نبرا يوز الزارب ويد ما تأقل قلو تتناي كناني أقل قلو تلوولو ما تحال تزارب كلو كناني كترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حاسب كايو جيغا بز قبر كايو جيغا ويد خامن ودكتن انا تسئه داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممعران لكيمو ويد ما عندك زارس امرخا تورمونت دا غبره ز ساقيكا هوين يخون نكايو مصحف كزارب كله رميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كنن يبلو مقد مبالو حوار باولوس ابرميشو 24 25 حق املا تزاز املا فقد املا
كجبر زي مخالو تداقا قامي موداقو وي أنا مقدر سب انت ايه غبر إلو كم تساقية دحر مرأي أمر ما شو من تحدقن منفس قدس ماسي خمزيلوه نتوم هيوتوم أكريستوس تصورت كنانيه يبلو من إلوه مغنياتو كريستوس يس أمسكال نعين نعاقاتكم من كمل حانسا بأبوه سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلسته أمسكال كآبنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكم ينوئيو كريستوس أبكن ما أملاك سلز رأيلك كريئلك خلناتك مستيب ويكزيابير أملاك نعاقا زي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكا يزلق هايوات نات كاي كونن ويتو ينات كاي هوات المخنيات حات يتني أدام نا كريستوس هو سلز وننكا أي تخنن نخا علي سمع بتز لأخن نزا أمن نا يزل ألم هوات اللاتو كان موتنا بهوات ساقرنبر نا كناني نا فردي أي قربنيو بس بلكا دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروحان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله حدا نغر تردد ما تعاك الزارة كله تنبيتي سياسة 40 سنة سنة عسان حموشن أنا إيه سل رأسي لي قبن كازو خول دهر حجي أي ذكروني أملاح هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرعي دي كونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاح بينو حك أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلخم وتسعو سلام نعاقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلقلوتي بركدب العتعيتو زحزم أبقل أول ونفت مجمري حدش يدخلنا لقزي ستك أمر نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حاسبك نمنتاي تنكل حاسبك نمنتاي كفاء حاسبك نمنتاي حاتيات حاسبك بزبل نخرستيانات حموش ششمي بهم نقال يوم أغارنت لك مالتي بلوم نقال يوم جنا خاب حاتيات كاي صرخان مالتي بلوم نقال يوم زي عبا خاون كاي خاي بلوم نقال يوم نايزر منفس على كمبر نقال يوم كاب فتصم سيطان اتيكا امبر السخاب فتصم يا املاك تكون يتخلق نمنتاي استحسبي له يساق يوم كنا قرأكم زفترت أربعة غاب حدث قاربعة قايلنا أبيل قطل حسب مسؤول حسب كابن دا دقوان وي كابن دا عدقي عدقي كابتوم صدلي خاتوم تكونن أبزاودق تعلم سلزلها نجدني حسب كمس أكا كهم بسو علو ما كيتن كفن واج إيه كبل زخل سب كم زيلي كم زيلي لك نجدنا أبزاودق تعلم حسب بعل خاتوم تكونن حسب زور وركاب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عملت أطلاقة سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأك كريستوس نصدق يفلتو نحاتيات كأ يفلتو دمارات أصدق خمس زخنة أنتي مريض كات الزارة من تقبل مبر أنتي حسب مسك حاتيات أي كونن أي عدك كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متيون أبير قتلو أملاه تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبلان كي الزاربان تيدا كت جزء يقبأك كمي جرى جنة سبات حساب كابي وتم كأني تكملوا سلست ودوق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخنة كم على أنا سكاي كلاي جنة ساينس عالم ودي سب كاب عرف كل سوق الله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كابز جرى ما كم نجرى أوه إذا حماق حساب بمس أنا سحال خبيهم بعد أبن السحاق نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم مع التحمق حساب حاسبني نو واي كتحاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شوم نصو تراك حاسب ده اللي اتيل كاني ايدي كمبرالكا نسامعي كتكيد تاني كوين يلنن ارزاو دقت عالم يخا دلنها كما يركا سعر تيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابيل يلو قايل ابدقن لا تحساب حساب متي الله تقبار دقت بيكا لحاتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سلكا سلي خادي فسس إسرع أربعة سعد زور جم سلزلو نحوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمم جو حساب أمم جو أردن دل في اللي كان لا ليو جبا متعاف كزارب كله خلاي كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلتت أملاك تتقرر لعلز بالحي لخلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتعرد أردي نفرسل إنا أي بلالو
حد عرض له حد حساب له عرضي كسرح كله بحد أمني كونن بحد أكلت تسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قدي كدامي كلا أي سال ساي معلتي ناتدقى جمن ناقوم مس أكيمس مس أخا عرض خي تسرح وغله أفرس سقيها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بسرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أتلا إسدو زي تبارك كلو مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب تمت بمقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيأتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت جلجلكو برخاتي قبأني زبلو أي أتونيهم لقاس أسر تعم الشغب حدث أصله سان كتر أيو أبجزاني رندي نوي حمد عقل جل كان دي أي بارخندي زبل سب أي نيرو جل جليهم بمن بعد لقاس أسر شمنته أنا خمس بقولني دول حتى أتني أكون كون كم قالوا أتكي أكون كون كنت شع أبصو منيت أو منيت اللي عشر كأي هبه دبلة كابسرك إيه دبها البرخت وات إنا نفوتها جل جل سبات نوح بمجل قالهم نوح بمن بارم أبغيتها نوح بمثل لهم بمثل أمم تراي برخت كتب بيز دني سبات كاب برخت ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبغيتها سلزيت جبركو سلزيت جل جلكو نيجل جل الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتس جبر كايو سناي أي تبارخ بتزود كاود كتاي تبارخ إفسون حدا سلسته قدامي بيترس سلسته شعاته قالت يا سلسته عسر سلسته عسر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطر خبمبر بسناي كان بود كت كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أين تصوم؟ أين تصلي؟ قط أملا خير لما رتاع كونن. كن صومن كن صلن كا زقبرن نانجر جلنا جرم مركب ديكونس ناملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز المهزف تريلن تديكون كرستوس نهانتي تسألني بلالنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدلناكم إملكتنا نار أوى ملكتكم. عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا. حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاك على قرنت أصحاب مش عسر شو عتة بني كل حلف إزبل كل حدش بينه عن قايدون عمد كل تعمد دحرى سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعاتك سبع عسرته دحرى يزل لنا حدكو نبتك أدمي دول عصب عود بكريستوس يسوس يقوي اللهو زخدل دلوا مجدي كريستوس يبهل زلوا أب كريستوس كروخ بدلنا أب كريستوس بخرستوس تشافنا سبنيرو سلازي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو ان العقل حجها الو دفرحك منفس بعلو غني ابا امرها متيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنوسخا زقبا حقي نايت مال بزي حدا ذكرك تريت مرعوان يركن عاء تريت مرعويون يركن عؤ أبزعد تريت متن يركا أبتعد تريت نبر يركا أبسرح تريت أتون يركا إذا بزنس تريت جمران يركا أبزيد تغسيان تريت خيد يركا أبسفرة تريت عين يركا مسكستو تريت غرابت ويد ما تريت محزون يركا مسكستو زقبر كه جيجات تعسها بعنتي تحب اتزبل إذا نامت أكسر أكيد فقدلو أبكد ما يزلوا يا عبي دحر يزلوا نحدك وقول الله خبلو أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسا يتخفو لتكامل مجدي حلمن مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فوت ويد ما منفس فرح اندحر دعا لحضركم كوينو قالت امي تيس حدا خار باعة تقسع شوعة أملاح منفس تبعتن فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زجدد زبله تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب سب مستفلة خرعاد زئوتو تخوينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قالاي كاب حلمي سيطان حلمي طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب باسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزنقر تتقبلكم وأكسس ركب نقو تسيقكم زبلو حنتقال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبي هير زعلوكم إذا حسبوا أبزيد الله أملي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص
قدامي بلو معلتك تحسوز وعلك تحلم تخليها مكبب حامشي معرف حدن كلتن بلو معلتك تحسوز وعلك كلاي أب إيو شابنا معرف حلمي ويو سيطان حلمي يسددو سالساي سقاغاز دليو إيو واتكو ديهودا حدا شمون تنشعتن يحلي من نانوال الرخورسو أما تيرا الشاقة أماتي وز حدا معرف أب كلو أب زفترة سلاسة شعاتن جميركم أملاك حلمي إلا كعو لذو كل حلمي آمين نوان مالتا يكونن كاب أملاقنا أملاقهم بأملاقهم زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تدقى قام تحليم كايو أمم بتقتل تذكره تدا أخونك مسكال أملاق سنة تقول تقبله زيادة غلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه أزق علي أزق الدويلك نقول حلم كايو مستساعة قطرة هنا نقول تزارب أملاق إذا حسب اللي سنايبل تني أملاق خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دواج أدمسل على إزمته. صلاتك أي تملسة نمن تايدا أدون جيزبلي. لو مي صلاتكم زدون غيرلو. يصلحكم من زخون دللو نن بين زخانة. بليز. سلست أنا قرسم عن الزيارة. قدامي. أمينكم صلحكم وسيدان. أكبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن. من أتو أنا زأمنكم متان كفرس. بك. داني سلست عصر شو شه. مساعته وسيدرق مساق الدنيا يقول شو أنت شيء تحوك أتلوه. نتزأمنه متان كملسوه. لازم دوبل تتصلي خيو قال اي قال اي اغزابير املاك كم فقاد زخونه صلوت يتصلي سمع كم فقاد يتصلي خيو تشكبره ثالثا زياده كله كن انت دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصلي خا سلاذ كركاي مصحاك زارو كله قال ازار ميتو نغيره نو يفقرو نبره مو دونغي يزب انت حد دونغي كاسي يفقرك قالو مالك حنا تصلي ايواز يكون اغزابير سي كم بعل ساميئل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ودك كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سألي إيوازي كونك زي أبيرسي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاق نيسا أبراهام إسران حموشان عمد كدونجيو خلو زرعه أمال ليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصواتين كاباكم كاب صلوتكم دول لدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرونك تمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هادليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبل صحابيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاويت مصحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او قبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاح ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح ندا تزرقحه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاح زاته وانت زرقحن اماني الأملاخ زاته وانت زرقه عند قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين كبر قالوا سير بعد تعسر الشيء إذا نبغاكم تنقر دبدا بي نبلدك يا قصكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم تن بب كبروا إزميلو مقدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كم تصحكم تتباركم الخالوات متان كم تصح أبتحت زلا أبيتيوب أبوستل حنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكة أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك متأكم تادول كاتفات أوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم